سردار صاحب توجہ ہووے سئیں، تہاݙی نذر اسپیشل۔ خط لکھݨ دا کہیں دو زمانہ تاں نئیں، ایویں روح آکھ ڳئے بس ملاقات دا۔ 5 روپے دا لفافہ ادھارا گھدم، تیکوں پتہ تاں ہے میݙی اوقات دا۔ لوڑ کاغذ قلم تھئے تحریر لو، او وی سو در پھراں رب دی کائنات دا۔ ہݨ کاغذ قلم ݙوہیں موجود ہن، جھڑ جھلیندا نئیں اکھیں توں برسات دا۔ ہتھ کاغذ دنیدا شباروں تھیندے۔ خط لکھݨ دا کوئی مسئلہ اولا بݨے۔ بدقسمت جو ہاں تہوں ملاقات دا جے کوئی رستہ بݨے او کجھلا بݨے۔ اوندے فوٹو تاں ہن دل جھلیجݨ کیتے، کن سکدن سڄݨ دے الا واسطے۔ اکھ لہندی ہے سانول دے نخرے کیتے، ہاں ہݙکدے اوندی ہر ادا واسطے۔ حال اوکھے تاں ہن پر گزردی پئی اے، ساہ سکدن سڄݨ دی ہوا واسطے۔ ترس کیتا نئیں کہیں آکھیا ساریں کوں ہم، یار کہیں نئیں ملایا خدا واسطے۔ میں نیاز مند صاحب۔ حال اوکھے تاں ہن پر گزردی پئی اے، ساہ سکدن سڄݨ دی ہوا واسطے۔ ترس کیتا نئیں کہیں آکھیا ساریں کوں ہم، یار کہیں نئیں ملایا خدا واسطے۔ جیندا بندہ ہاں بندگی کریندا جیندی، جیندا کلمہ پڑھیوم مصطفیٰ واسطے، اوکوں آکھیا تاں ہم او منے نہ منے۔ ہاں، اتے پہنچ ڳئے سئیں۔ اوکوں آکھیا تاں ہم او منے نہ منے، میݙے وس آئی ہو التجا کر کھڑاں۔ میکوں غربت جو ہے یار نکھڑا ڳئے، یار غربت دے راہیں جدا کر کھڑاں۔ یار سݙݨ دا کم اے، توں سݙ ݙے خدا۔ کم معمولی اے، کم اے کوئی غبہ تاں نئیں۔ توں جو آکھیں مہینے دے بعد آویسی، میݙی زندگی میݙے ناویں ہبہ تاں نئیں۔ موت چولے کوں چمبڑے ولا چھوڑ ݙے، موت جابر ہے جڳ تے کوئی ذبح تاں نئیں۔ خوف ایندا تاں ہے تیکوں آہدا کھڑاں، ڳالھ حق سچ دی اے سکھݨی طبہ تاں نئیں۔ یار سݙ ݙے میکوں، میکوں شاہاں نہ ݙے، جھوٹھ میݙا یکا لوسی لبہ تاں نئیں۔ اڳے ڳالھیں دے وچ دیر ٻہوں تھی ڳئی۔ اڳے ڳالھیں دے وچ دیر ٻہوں تھی ڳئی ہے۔ کوئی مہربانی مولا عطا تھی ونڄے۔ اکھ نوٹاں سہی جݙاں بھالاں ولا، میݙا موجود بس دلربا تھی۔ ڳالھ ہکا ہے بس جے منیندئیں ساݙی، یار سݙ ݙے میکوں اوندو پیغام کر۔ کہیں فرشتے کوں پٹھ پر تے چاتی آوے، ہݨے ہݨے روانہ صبح شام کر۔ جھتے نہ چا، میݙی غیرت کوں مولا نہ بدنام کر۔ کھل الاوے اتھاں اوکوں قائل کرے، اوندے آنݨ دا اینجھا کوئی نظام کر۔ یار آوے جو سہی ہووے کھلدا ہویا۔ یار آوے جو سہی یار آوے جو سہی ہووے کھلدا ہویا، تیݙے احسان ہوسن غریبیں اتے۔ خلق سݨ کے ملنگ دنگ تھیسی پئی، ریس کر کون سڳدے نصیبیں اتے۔ قابل عزت، قابل احترام جناب حضور بخش خان شاہانی صاحب، سجاد خان حاجانی بلوچ صاحب، جناب شوکت خان سکھانی صاحب، جام سہیل خان، قابل عزت جناب سردار مجید خان لنگھا صاحب، بچو خان سکھانی صاحب اور انہاں دے سارے سڄݨاں دی نذر۔